السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Bonjour tout le monde, j'espère que vous allez très bien. نواصل معا في سلسلة التحضير لاختبار الفصل الثاني. اليوم لدينا حل نموذج اختبار لتلميذ السنة الثالثة ابتدائي. إذا فلنبدأ على بركة الله. نبدأ أولا بقراءة النص. L'anniversaire de Lisa. Lisa a 5 ans. Aujourd'hui, elle fête son anniversaire. Sa maman lui offre une belle robe rose. Son père un livre de français. Le cadeau de son frère est un cadre avec une belle photo de famille. وعيد l'anniversaire de Lisa. عيد ميلاد Lisa. Lisa a 5 ans. Lisa لديها 5 سنوات. Aujourd'hui, اليوم, elle fête son anniversaire. هي تحتفل بعيد مولدها. Sa maman lui offre une belle robe rose. أمها أهدت لها فستانا جميلا ورديا. Son père un livre de français. والدها كتاب الفرنسية. Le cadeau de son frère هدية أخيها est un cadre avec une belle photo de famille. هي لوحة بصورة جميلة للعائلة. الآن نمر إلى الأسئلة. Question. السؤال الأول. Dans le titre du texte. إذن اعطي عنوان النص. Donc عنوان النص هو très bien, c'est l'anniversaire de Lisa. Donc le titre du texte c'est l'anniversaire de Lisa. نكتب الإجابة. السؤال الثاني. Souligne la bonne réponse. يعني نسطر تحت الإجابة الصحيحة. Le cadeau de sa maman c'est هدية أمها هي une robe bleue فستان أزرق une robe blanche فستان أبيض une robe rose فستان وردي. نعود إلى النص. Sa maman lui offre une belle robe rose. Donc une robe rose هي الإجابة الصحيحة نسطر تحتها. السؤال الموالي. écrit au pluriel يعني اكتب في الجمع une robe. الكلمة الأولى هي une robe. donc une في المفرد في الجمع يصبح très bien يصبح des. قلنا بأن une أو un masculin au pluriel يصبحان des. الآن robe au singulier في المفرد في الجمع يصبح نكتب الكلمة كما هي robe ثم نضيف علامة الجمع التي هي très bien le S. donc une robe des robes. الآن le cadeau. le أو لا au singulier يصبحان في الجمع يصبحان les. très bien. cadeau. cadeau في آخره E A U. الكلمات التي تنتهي ب E A U أو A U أو E U au singulier في المفرد في الجمع نضيف لها très bien le X وليس le S. إذن الكلمات التي تجدونها تنتهي ب E A U في المفرد في الجمع نضيف لها le X وليس le S. مثل gâteau drapeau. d'accord. السؤال الموالي. cherche dans le texte des mots qui contiennent. donc ابحث في النص عن كلمات تحتوي على الحرف C ينطق S الحرف C ينطق K ثم الحرف S ينطق Z. donc نعود إلى النص. donc في الكلمة الأولى هي ليزا. ليزا. لدينا الحرف S لكنه ينطق
ز. لماذا؟ لأنه entre deux voyelles، لأنه بين حرفين متحركين. I c'est une voyelle، A c'est une voyelle، والحرف S بينهما. donc هنا في هذه الحالة الحرف S ينطق ز. donc الحرف S ينطق ز في الكلمة ليزا. ثم لدينا 5. الحرف سي هنا ينطق س. donc الحرف سي ينطق اس في الكلمة 5. الآن الحرف سي ينطق ك. لدينا هنا لو كادو. كادو. الحرف سي هنا ينطق ك. لماذا؟ لأنه متبوع بالحرف A. La voyelle A. donc C ينطق ك. نكتب الإجابة كادو. السؤال الموالي mets en ordre les syllabes pour former des mots justes. donc نرتب les syllabes المقاطع pour former des mots justes لكي نكون كلمات صحيحة. الكلمة الأولى هي ش دي مو. donc هذه الكلمة رأيناها سابقا. très bien c'est dimanche الأحد. يوم من أيام الأسبوع dimanche. donc dimanche. الآن الكلمة الموالية لكم. كلمة سهلة كذلك هي très bien école. école. السؤال الموالي remplace le mot souligné par il ou elle. يعني نستبدل الكلمة المسطرة ب il أو elle. قلنا بأن il يستخدم للاسم المذكر المفرد pour le nom masculin singulier، elle pour le nom féminin singulier. donc لدينا هنا ليزا a 5 ans. قلنا ليزا لديها 5 سنوات. ليزا هو اسم فتاة. très bien c'est un nom d'une fille، c'est un nom féminin. donc نستبدله ب elle au majuscule parce que c'est au début de la phrase في أول الجملة. donc elle a 5 ans. لديها 5 سنوات. السؤال الموالي والأخير écris en cursive la phrase suivante. السؤال الذي يعود دائما كتابة الكراس. donc sa maman lui offre une belle robe rose. أمها أهدت لها فستانا جميلا ورديا. donc on commence toujours par une majuscule. S au majuscule نصعد بثلاث خطوط. sa maman lui offre une belle robe rose. et le point في آخر الجملة. donc sa maman lui offre une belle robe rose. أتمنى أن تكونوا قد فهمتم جيدا. بهذا نكون قد وصلنا إلى نهاية الفيديو. أتمنى أن تكونوا قد استفدتم. حظ موفق للجميع. شكرا على متابعتكم والسلام عليكم.